آدی ایله عزیز و محترم گؤرن ائللره سلام عرض اولونور. آذربایجانین شرقیده مرند شهری بیر کتده‌ییک کی، هنرین، ادبیاتین معدنی، اوجاغیدیر. محبوب‌آباد یازیلیر، ماه‌بابا دئیرلر. گلیب ائلین خدمتینده اولموشوق، چوخلو خدمت ائله‌ییبلر. آشیق جعفر رحمتلی‌یین، آشیق ممدین کتلی‌لریدیر. اوستاد یعقوب، آمما گؤزل سازبندیمیز، هنرمندیمیز آقای احمد فرقانی. اوخویورام ائللریمیزین ساغلیغینا. واختیندا اوزادیب کؤمک الینی، واختیندا اوزادیب